السلام علیکم دوستو، میں محمد شیراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ ہک جوان پاݨی لیندے، ایہ جیڑھی پیٹری ہے، اوندے وچ پاݨی آندا پیا، تہاکوں ݙکھلینا، اوندے نال حال احوال ونڈدا، کیا رہی پئی، چوکا رہی پئی، تے کیا خرچہ تھیا پیا، او ڄل پچھوں، رکو، آؤ۔ اوئے عورتیا، عورتیا، دروپا، دروپا۔ آویں، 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 آویں۔ ساݙا آندا پیا، اے آ ڳئے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ بیا ٹھیک ہے۔ الحمدللہ، توں ݙے حال، فٹ ہیں، ڄمائی پئی؟ جی ہاں۔ اچھا سئیں، کیا رہی پیو؟ مکئی رہی پئی۔ مکئی؟ جی۔ اے پیٹر ہے، ایہ جیڑھا ہونے جو گھر چا وینا رانی کوں۔ جی ہاں۔ او آہدے جی ہاں، گھر چا وینا راہنا ہے۔ گھر چا وینا، اے لائی کوں میں جگہ کھڑا ݙینا۔ اچھا، گھر چا تے شام دا ٻیلی تاں حالات ٻہوں ہن، چور نہ چا ونڄن۔ اس ڳالھوں اے گھر چا وینے۔ ہیں سئیں؟ جی ہاں۔ کیویں مرلہ ݙتی پیو؟ میں بکرے، ہیں؟ 1000 تے۔ 1000 تے؟ جی ہاں۔ اللہ سئیں ہاں۔ ایں پیری جیڑھے گھا مہانگے تھئن، اڳے کݙاں تھئے کینی، 1000 روپے مرلہ۔ ایں رہا ݙتے، مزہ ایکوں چس ہوسی۔ اے لٹیسی ساکوں۔ اچھا سئیں، ہݨ جو میکوں اپݨا پیٹر، پائپ، پاݨی شاݨی ہر شے ݙکھا لا، میں اپݨے بھراویں کوں ݙکھا لا۔ آ حال احوال ݙے۔ روکا، آؤ سئیں ڄلوں۔ الا کلفی والا آندا پئے، پیسے ہن کلفی گھندا۔ آؤ۔ الا بیوی والے، بیوی والے نے۔ یا 10 آ گیا، یعنی چھی 10 آ گیا۔ تے بیوی آ گیا، اے بیوی آ گیا۔ یا 10 آ گیا۔ سارے۔ ہاں، ہاں۔ ݙو ترے، ترے تے ترے، چھی تے ݙو۔ یعنی 100 روپیہ پورا تھی ڳیا، کلچا دی تے نہ ٹیسٹ۔ اے پاݨی ویندا پئے، اے ݙیکھو، پائپ تو کھائے، پاݨی ݙیکھو، او کسی ویندی پئی ہے۔ اے ایندی جوار ہے، اے ݙے۔ آؤ نی دے کنے، کیا حال احوال بݨدا، اتنا شور ہے، ذرا ہوݙے نکل ڄلو۔ میرے کلفی ہوں لے کیتے مونے کھاندا کھڑا۔ ٻہوں مزے دی ݙینی ہے۔ پیپسی والی ہے، چس دی۔ ادا، ہاں ادا، وعلیکم السلام، ہاں، وعلیکم السلام۔ ٹھیک ہو بھیا، ٹھیک ہے بھیا۔ ہاں، سی بھیا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ میری ڳالھ سُݨ۔ جی ہاں۔ اے کم توں چھوڑ ݙے، میں تیکوں سدھی ڳالھ پیا کریناں۔ کیوں ہے وی چنڳا، لیکن جی ہاں۔ تیکوں بݨینا پائلٹ۔ جی ہاں۔ کیتا ہا، جہاز دا، جے اُݙݨ والا جہاز ہوندے، اوندا پائلٹ بݨینا، تیں اُݙارݨے، ٹھیک ہے، تیں گھن ݙینا، ہیں؟ پائلٹ ہوتی تھا۔ پائلٹ تیکوں بݨیساں، توں چلیسیں۔ میں چلا نہیں آندا۔ بݨینا۔